سلام، خبرهای رادیوی آزادی را از روز دوشنبه 2 می تقدیم میکنیم. مقامات تاجیکستان خبری به تاجیکستان فرار کردن یکی از گمانبران قتل افسر پلیس روسیه را تحقیق میکنند. جلالالدین صدرالدینов سخنگوی وزارت داخلی تاجیکستان گفت که هنوز خبری در تاجیکستان پناه بردن یکی از گمانبران قتل افسر بلندپایه پلیس سمر و 5 عضو خانواده او را تصدیق یا رد کردن نمیتوانند. در صورت بازداشت گمانبر اینچنین از روی قانونهای تاجیکستان تصمیم استرداد احتمالی بر روسیه بررسی میشود، چون که قانونهای تاجیکستان استرداد گمانبران جنایت به خارجه را از حساب شهروندان این کشور در نظر نمیگیرند. فعلا مقامات تفتیشاتی روسیه گفتند که با اتهام قتل مدهش افسری بلندپایه پلیس 3 زاده آسیایی مرکزی دستگیر شده، یک گمانبر دیگر به تاجیکستان فرار کرده است. انگیزه این کشتار حمله غارتگرانه بوده است. میگوید تفتیشات این کشتار روز 24 اپریل رخ داد. در دوشنبه روز 3 می مرافع دادگاهی وکیل دفاع حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی بزرگمهر یورف شروع می شود. مقامات گفتند که مرافعه در شرایط باز و دسترس برای خبرنگاران برگزار خواهد شد. در کرسی عیبدار شونده ها اینچنین 2 حقوقشناس دیگر نورالدین محکموف و بدرالدین طاهرов نیز حضور خواهند داشت. مقامات میگویند که این حقوقشناسان مرکزی سپر در یک وقت بازداشت شدند. بزرگمهر یورف که قضیه را فعالان صرف سیاسی قلمداد کردند، از روی 3 ماده کودکس جنایی یعنی دعوت عمومی برای به عمل برآوردن فعالیت افراطگرایی، تشکیل اتحاد اکستریمیستی و حرکت‌های برانگیزنده کینه عداوت ملی بررسی می شود. تا امروز سازمان‌هایی مثل عفو بین الملل، خانه آزادی و هیومن رایتس واچ از مقامات تاجیکستان بررسی منصفانه قضیه بزرگمهر یورف و هم حقوقشناسان دیگر را تقاضا کردند که به گفتهشان از روی اتهامات سیاسی مورد پیگرد قرار گرفتند. روز جمعه در پایان جلسه 11 فورم سازمان همکاری‌های شانگهای تاجیکستان رهبری دوره‌ای این محفل را به ازبکستان سپرد. هفته گذشته بیش از 120 وکیل از کشورهای عضو سازمان همکاری‌های شانگهای در جلسه این سازمان اشتراک کردند. به قول اشتراکچیان نشست در دوام 11 سال موجودیت فورم این محفل در تحلیل وضع و پیشگویی راه‌های اساسی این سازمان نقش بازیده است. اشتراکچیان فورم تأکید کردند که وضع بین‌المللی عاجلاً قبول نمودن قرارهای اقتصادی را تقاضا می‌کند. توسعه همکاری‌های اقتصادی در چارچوب تشبث راه ابریشم و همکاری‌های نهادهای صاحبکاری کشورهای عضو عامل مهم نظم و ثبات منطقه است. همچنان پیشنهاد شد که روند تشکیل بانک رشد کشورهای سازمان همکاری‌های شانگهای تیزانیده شود. امسال 15 سالگی تأسیس سازمان همکاری‌های شانگهای جشن گرفته می شود. اشتراکچیان نشست دوشنبه به نقش تاریخی سازش تحکیم اعتماد در ناحیه‌های مرزی که اساس فعالیت 5 گانه شانگهای و تشکیل این سازمان بوده است اشاره کردند. با فرارسی فصل تابستان و تعطیل نورسان دانشجویان، کمیته حالت‌های فوق‌العاده و مدافع گراجدانی تاجیکستان در همکاری با سازمان بین‌المللی دبرساسیت و برنامه آموزشی واکنش به حالت‌های فوق‌العاده را راهاندازی کرده است. در مرحله اول که روز جمعه برگزار شد، خادمان کمیته تخمیناً 100 خواننده مکتب‌های پایتخت تاجیکستان را به مرکز تعلیمی کمیته حالت‌های فوق‌العاده دعوت کرده طرز درستی رفتار در حالت‌های فوق‌العاده را تعلیم دادند. امروز مشق‌های عملی گذاشته ایستادند که این برای در آینده رساندن کمک به خود و همدیگری با اون نفرانی که با آبوزی و وقتکشی در جای‌هایی که از مردم دورتر هستند کمک می‌رسانند. این چنین در دایره گذراندن مشق رساندن کمک اولین طبی نیز با خوانندگان آموزانده می شود که در کدام حالت کدام کارها را اجرا نمودن لازم است. بر پایه امور کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان هر سال در آبانبارهای این جمهوری بیش از 100 نفر غرق می شوند. در برابر نقاط دیگری جهان در تاجیکستان هم شب 3 به 1 می پیروان دین پروسلاف یک فرقه دین مسیحی ایدی پاکیو پسخه را تجلیل کردند. این همان ساعت‌های بود که به گفته پیروان دین کلیسا در انتظار پیدا شدن آتش مقدس در بیت المقدس شب را روز می کند.
субҳи 1 май ҳазорҳо масеҳиёни тоҷикистон ба калисои Николаи Муқаддас дар Душанбе ташриф оварданд ва дар поёни рӯзадории 49 рӯза Иди покро таҷлил карданд. дар рӯзи Иди пок нахуст дар калисо шам мегузоранд ва баъдан усқуф ба кулич як навъи ширинии идона ва тухмҳои ранг кардаи онҳо оби муқаддас мепошад ки танҳо пас аз он православҳо аз он истеъмол мекунанд. Да, но вот сегодня вы видите, да, вот пришло несколько тысяч. ин чанд ҳазор нафар онҳое ҳастанд ки бояд ҳамеша дар калисо бошанд, аммо ибодаткунандагони доимии калисои мо ҳамагӣ 300 нафаранд. барои ҳамин дар ҳамаи ҷамоатҳо ман ба ҳозирин мусулмонҳоро мисол меорам ки рӯзҳои ҷумъа қариб 90% мардон дар масҷид ҳозир мешаванд. дар мо бошад ҳамагӣ 10% ва ё аз ин ҳам камтари одамон ба калисо меоянд. агар оянд ҳам дар як соли як бор ва он ҳам барои муқаддас кардани кулич ва тухмҳо. Когда выхожу, вот, например, на улицу, когда приходят вот эти так называемые не прихожане, а захожане. имсол аз зуҳури расмии фирқаи православии масеҳият дар кишварҳои осиёи миёна ва аз ҷумла тоҷикистон 145 сол пур мешавад. дар тоҷикистон даҳҳо ҳазор пайрави дини православӣ зиндагӣ мекунанд. ва ахбори бештар аз инро дар сомонаи озодӣ ва шабакаҳои иҷтимоӣ фейсбук, одноклассники ва твиттер пайдо кунед.